توکا اللہ ءِ بارہ ءَ جو ہستیں وڑ وڑیں وسوس کئیت کہ اللہ سبحانہ تعالی بارے ہست ایں، نیست ایں، یا کہ وڑ وڑیں وسوس کہ انسان ذہن توکا، تو ایشی علاج چی ایں اور ایشی حل؟ اور اے چیزا انسان پریشان مبی کہ آ چیزے حیال انسان دل ءِ تہا کہ بغیر عملا، بغیر گفتارا اللہ رب العالمین آہیا جست نہ کن، پرے چیں وسواس و فکر کاری تاکہ تو ہمے فکرا بکنے۔ تو آہی علاج چی ایں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہنچو مردم دل ءِ واجہ دیما رواں، دیما چو اے وڑیں کہ یک مردے جو سوال کتا کہ دل ءِ توکا اللہ ءِ بارہ ءَ جو ہستیں وڑ وڑیں وسوس کئیت کہ اللہ سبحانہ تعالی بارے ہست ایں، نیست ایں، یا کہ وڑ وڑیں وسوس کہ انسان ذہن توکا، تو ایشی علاج چی ایں اور ایشی حل چی ایں، وجہ چی ایں آئیگے؟ جی، اے چیزا ہچ شک نے کہ اے برے برے حیالات انسان ءِ دلا کئے۔ جی۔ اور اے نوکیں چیزے نہ ایں، بلکیں صحابہ رضی اللہ عنہم اجمعین آہانی دلانی تہا ہم اے وسواس اتکا۔ یعنی وقتے کہ شیطان انسان ءَ گناہ ءِ نیمگا برگ لوٹی، جی۔ آئی دل ءِ تہا پدلیں ایمانے ہا، جی۔ خدا ءِ ترس آئی دلا ہستیں، تو شیطان آہیا گناہ ءِ نیمگا برت نہ کن و آہی دل ءِ تہا وڑ وڑیں وسواس کاری۔ جی۔ اور مردم اے چیزا ہم بزان کہ تئی دل ءِ تہا ہر وسواسے کہ اللہ رب العالمین آہیا زان۔ جی۔ اللہ بیان فرمانی، ولقد خلقنا الانسان ونعلم ما توسوس به نفسه، بے شک ما انسان جوڑ کتا اور ہر حیال و فکرے کہ انسان ءِ دل ءِ تہا کہ آہی اللہ رب العالمین زان۔ اور اے چیزا انسان پریشان مبی کہ آ چیزے حیال انسان ءِ دل ءِ تہا کہ بغیر عملا، بغیر گفتارا اللہ رب العالمین آہیا جست نہ کن پرے حیالا۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، ان اللہ تجاوز لامتی عما حدثت به انفسها ما لم تعلم او تتکلم، کہ انسان ءِ دل ءِ تہا ہر حیالات و وسواس و فکرے کہ چونینے کہ بی، اللہ رب العالمین آہیا آ دل ءِ حیالات و وسواس و فکرانی سببا آئی اعمال نامہ ءِ تہا گناہ نہ لکھی، جی۔ بغیر ہما وقتا کہ آ کار ءِ جندا کن یا ہما گفتار ءِ جندا کشی۔ البتہ اللہ رب العالمین یعنی اے وڑیں مردم ءَ جست نہ کن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ شیطان کہ انسان ءِ دل ءِ تہا حیال کاری کہ ترا کئے جوڑ کتا، گوشی اللہ، زمین کئے جوڑ کتا، آسمان کئے جوڑ کتا، اے چیز کئے جوڑ کتا، آ چیز، آخرا گوشی ہمے حیال ءَ کاری کہ اللہ رب العالمین کئے جوڑ کتا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ادا یک صحابی ہمے جست کو، گوشتی، الحمدللہ الذی رد کیدہ، درستیں تعریف ہما ذات ئیگاں کہ شیطان ءِ مکری ناکامیاب کو، پرچہ کہ تئی دل ءِ تہا ہمے حیالات کئے اور تو پدا آہی انکارا کنے، جی۔ تو زانے کہ اے ہنچیں وسوسے، اے وت تئی ایمان ءِ دلیل ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابی ہمے جست کو کہ منے حیال کایاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، ذاک صریح الایمان، اے تئی ایمان ءِ دلالت ایں۔ یعنی شیطان گندی تئی درستیں گناہ ءِ راہ بند ایں، نوں تئی دل ءِ تہا ہنچیں وسواس و فکر کاری، جی۔ تاکہ تو ہمے فکرا بکنے۔ تو آہی علاج چی ایں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہنچو مردم ءِ دل ءِ تہا اے حیال اتک، ہنچو کہ آگاہ بو، فوراً بگشی، آمنت باللہ و رسلہ۔ منا اللہ و اللہ ءِ پیغمبرانی سرا ایمان ایں۔ یا اعوذ باللہ من الشیطان الرجیم ءَ بوانی، پدا قل هو اللہ احد ءَ بوانی، آئی تہا اللہ ءِ تعریفانی ذکر ایں۔ یعنی انسان چہ اندازہ فکری چیزے کن، اللہ ءِ بارہ آئی فکر و حیال وقتے کہ سر بی اے جاگہ، گڑا فوراً بوشتی بگشی کہ ما اللہ ءِ سرا ایمان آورتگ، اللہ ءِ پیغمبرانی سرا ایمان آورتگ۔ سورت اخلاص ءَ بوانی، اللہ ءِ بارہ وتی فکر و حیال ءَ ختم بکن۔ جی۔ انشاءاللہ آئی اے فکر و حیال دور کئے۔